आज केयरिंग पीपल वेलफेयर फाउंडेशन ट्रस्ट की तरफ से कंगन बीरवा में एक मुफ्त टीबी कैंप मुनक्कद किया गया, जिसमें 300 से ज्यादा लोगों ने मुफ्त दवाइयां हासिल की। इस कैंप में रहमतुल आलमीन फाउंडेशन के चेयरमैन शेख फिरदौस अली साहब मेहमान खसूसी के तौर पर मौजूद थे। आए देखते हैं तनवीर हुसैन की ANS के लिए ये रिपोर्ट। اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبک نستعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ناظرین کہ آج تہ معلوم کہ آج کور اس پتہ سیل بیرو پٹھن تقریباً 4 کلومیٹر دور اس اک پسمان تو غریب علاقہ ناظرین کہ آج کور یتن اک مفت طبی کیمپ یت من اس ڈاکٹر صاحبان یت من تقریباً 300 ایبو پیشنٹس آئن اس یتن ٹریٹمنٹ کور یمن اس مفت دوا دیت تو یہ سورے سپدان تہند سی ممکن کہ مے وون ہر ساتن کہ حسد عداوت بگو تراؤن کہ اس یہ ادار یتن کھولمت یہ ادار صرف تاکہ کنس گھن ات لگن بکار یت من اس ٹریٹمنٹ یت من اس دوا دیت اس یتن یت من اس ڈاکٹر صاحبان ہند شکر گزار کہ تم تی یور اس لیے عوام الناس گزارش کران کہ یم پتن انشاء اللہ الرحمٰن 23 مارچ انشاء اللہ رحمٰن بیاکھ پروگرام اس سیلس اندر سیلس تو زون گامس اندر درمیان تو اس لیے اس روزو یم پروگرامات کران تہ چاہے تتھ من اس کٹنگ ٹیرنگ کورسز آسن یعنی سز کم سلائی ہند کورسز آسن چاہے بچن ایجوکیشن تعلیم آس دین تو یون وول اس ماہ مبارک تو اس پور امید کہ اس کیئرنگ پیپل ویلفیئر فاؤنڈیشن اس تہس علاقس من مدد کران تو ہیکو ام خاطر وچت تہ کرت تہ تو ہیکو اس نش ڈاکومنٹیشن تہ یت تو ہیکو اس حساب تہ تکیاز یہ سورے آسان عوام الناسک چاہے کان 10 روپیہ 20 روپیہ دیوان اس لیے اس گزارش کران عوام الناسس تہ تم تہ کران بھرپور مدد یت ادارس تاکہ ادار کر زیادہ زیادہ کام تو بیچ اس عوام الناسس ونان کہ اس بیروس اندر بیاکھ آفس تہ کھولمت تتن تہ کران تم رابطہ باقی سٹھا شکر گزار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ناو میون گلانے بمیر مگر اس کمپنی یور یوان چھ امک چھ سٹھا شکر گزار کیا اس بنیدی غریب گام کیا جم چھ خالی 10 روپیہ رٹان چٹھی ہز ہمیشہ تہ لیج مے یور یوان یوان گسان چھ سٲنس گامس پہ پور نظر تھاوان خالی چھ 10 روپیہ پیوان چٹھی پتہ یہ دوا ساس لگن 8 لگن 2 ساس لگتن یہ دائیں فری بیس ووں یمو اگر منڈ مسکین آن گامس من مول آن کن کنس بچس پتہ آپ یتیم 14 وہر بن تس تک ہوں واقعہ کی مدد کر اگر کھانا لڑکی آنڈ تم آن سہارا سو تک سمکھ اہس کرو تم سن سہارا تہ تو شکر گزار واقعہ کی ہمیشہ غریب گامس یاد تاوان یت من مشتمل سیل پتی گوری پورہ کنگنڈ لربل تکیبل اپن بیاکھ فکر پاپ محلہ چھ سہ ست تو اس یہ بڑا شکر گزار بہ کر وسلام مطمئن بالکل مطمئن اچھا کھانا پرابلم اچھا کہیں پرابلم یہ گا بڑا شکر گزار چلو شکریہ۔